Foto Deniz sunar. Ji bona Xwedayê Mîrxas. Şabaşa Mehmîde ji bona Xwedayê Mîrxas û Mehemê Batî. Şabaşa Mehmîde ji bona Xwedayê Mîrxas û Sergovendya Mehmê Batî. Şabaşa Mehmîde ji bona Xwedayê Herdu çavê Sergovendiyê heta binê govendî. Belê şabaşa Mehmîde ji bona Xwedayê Sergovendya Mehme Batî. Şabaşa Mehmîde ji bona Xwedayê Serkêşê Govendê Mîrxas. Şabaşa Mehmîde ji bona Xwedayê Mehme Batî. Belê şabaşa Mehmîde ji bona Xwedayê Sergovendiya Mehme Batî û Mîrxas. Denanê hayê hayê, çeça şêxê min dayê. Denanê hayê hayê, çeça şêxê min dayê. Heta qesirgê çûma, doktora derman dîna. Heta Enqere çûma, doktora derman dîne lo, dîne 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 lo, zilamê wê dîne. Sem, esem, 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 sem, semîro, semîro keça mîro, semîro keça mîro, sem, sem, semîro. Belê şabaşa bi slavê zanî Serdarê ji bona Xwedayê Mehme Batî, Rizgar û Mîrxas. Çavê min ê Ridvan Ciwan. Belê ji terefê Suat Çuban ji bona xatirê hemî mêvanan çavê min ê herkî. Belê Şabaşa İsmail Şamgê ji bona xatirê malbata Zana Ayla Zafî. Şabaşa İsmail Şamgê ji bona xatirê malbata Bîkê. Şabaşa İsmail Şamgê ji bona xatirê hemî mêvanan. Ji bona xatirê heta bêde heta Mêrsînê. Şabaşa İsmail Şamgê ji bona xatirê mamê xwe Hacî Şamla. Belê Şabaşa Selhan Sekman, Selhan Sekman ji bona xatirê Mehmet Batî, ji bona xatirê Hidayet Sekman, ji bona xatirê Mehmet Gelmez û cemaeta wî. Belê Şabaşa Selhan Sekman, Selhan Sekman ji bona xatirê Mehmet Batî, Hidayet Sekman, Mehmet Gelmez. Belê Şabaşa Selhan Sekman, ji bona xatirê Reşîd Sekman, Nesîm Sekman. Şabaşa İsmail Şamliyan, ji bona xatirê Sekman ailesi. شباشا شبكة بن خاطر بگوبند رشید. شباشا شفیقش بن خاطر سرکش گوبند خیر خاطنامی. بله شباشا سرحان سکمانم بن خاطر مسافرین جبری هاتین برزان دمار بن خاطر مناطق جبری خیر خاطنامی. شباشا فرهاد olgunan شبنا خاطر هر دو جبه امود بارن. بله شباشا سرحان سکمانش بنا خاطر دلالا دلی خواه پریوان. وی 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 شباشا زباین آفتار سگمانش بنا خاطر خیر خاطر حوال خوین عیش. شباشا احمد کاردارم بنا خاطر سرگو بندی ما میخوام حمید کارتار جماعت حمید کارتار. شباشا احمد کارتارم بنا خاطر سرگو بندی ما میخوام حمید کارتار هر بیشی. ولی شباشا زباین آتار سگونم بخیر هاتنا همین خواه ولی خیر سپاس بیشی. کی زبا بگی سگوان خوشا. شباشا شفیق بنا خاطر صفای نامدار. بله دستان کنش نابید سکوان بنا خاطر هر دو جمعه بگذامی من با دازابی همین مهمانم خیر خاطر همین مسافران. بله شباشا آب سکوانم دستان کنش که دیاری بنا خاطر خیر خاطر همین مسافران. خیر خاطر پاترون و حسین یلماز زکی یلماز محسن یلماز جنگیز یلماز و جماعت بی سر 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 جواتی. شباشا فلوانس سب خاطر امپراتور روشنات. شباشا صباش بنا خاطر خیر خاطر حواله میریش. بله شباشا سر هر جام ساکیش بنا خاطر امپراتور یاوز. یالا. Silêman Usta Ustayê Hanedanê ji bona xatirê her du çavê bûk û zavî tevayê mêvanan bejî Silêman Usta. Oy, ha Süleyman, ce Süleyman, o ha Süleyman, ha Süleyman, o ce Süleyman, ha Süleyman, o ce Süleyman, berremeti. Belê şabaşa Serkan Serkanan ji bona xatirê bin govendî. Şabaşa Ruşa dîbinim ji bona xatirê Ercan Varol ji bona xatirê Azad Kültür. Belê şabaşa Celal Sekmanam ji bona xatirê Cihad Atak û Cemaeta wî Vetî Aktaş. Şabaşa Celalam ji bona xatirê Cihad Aktaş Metin Aktaş. Şabaşa Celal'a ji bona xatirê her du çavê Cihad Atak Metin Aktaş. Şabaşa Celal'ım ji bona xatirê her du çavê bû zavî tewend mêvanan. Belê hetiye biçin xêrê ra biçin. Yê çim bigeyînim. Belê şabaşa Celal Sekman ji bona xatirê her du çavê mamê wî Îsem û cemaeta wî. Şabaşa Celal Sekman ji bona xatirê her du çavê mamê xwe Îsem û cemaeta wî. Şabaşa Celal Sekman ji bona xatirê mamê xwe Îsem. Ha Süleyman, cotene cotene ce Süleyman, ha Süleyman, o ce Süleyman, Zeynev Zeynev ha Süleyman, ha Süleyman, o servergam, serdeven o tene ce Süleyman, ha Süleyman, o. Belê şabaşa Ayşe Kültürê ji bona xatirê Berçem Kültür. Belê hetiye biçin xêrê ra biçin. Belê şabaşa Ramazan Kültürê ji bona xatirê Şerîf Kerem û cemaeta wî. Belê şabaşa Mehmîdem Mehmîd Barına ji bona xatirê Devranê birayê min Devran Sîmenû Ercan Saxçî û cemaeta wî. Belê şabaşa Habib Sekmanem ji bona xatirê pîroziya hemû ku zavî. Şabaşa Habib Sekmanem ji bona xatirê bû ku zavî Havî müzikê gelek spas. Yala Sufi. Belê şabaşa Welata ji bona xatirê Hacı Zahid û aîla wî. Şabaşa welatem ji bona xatirê Hacı Arif û aîla wî. Belê şabaşa Abid Sekmanem Belê şabaşa Hanedan Sofrası Süleyman Usta'ya ji bona xatirê İmparator Yavuz. Belê ji tarafê Devrê Şuban 500 milyonî diyarî ji bona xatirê her du çavê bû ku zavî hemî mêvanan. Bejî Devrêş. Gerdoke hoş gerdoke Yahya'yı ben, gerdoke hoş gerdoke Mirza'yı ben, gerdoke hoş gerdoke Yahya'yı ben. Hamid Kartal Melek Sıvışan Mehmet Kartal Eşbuna Khatire Sergüven Yaman Hamid Kartal. Melek Sıvışan Kınan Kese Eşbuna Khatire Hemi Hafsız Zindana. Sıvışan Hüseyin Yılmaz'ım Eşbuna Khatire Erdoğan Cabe Bukuzov Khair Khatunova. Sıvışan محسن Yılmaz'ım جبنا خاطر هر دو جامع بگوزاوی دوای می‌کنم. ولی شما محسن یلماز جبنا خاطر زبای نازدار سیفان شما حسین یلمازم جبنا خاطر هر دو جامع بگوزاوی. شما ابراهیم یلمازم جبنا خاطر هر دو جامع بگوزاوی. شما جنگیز یلماز جبنا خاطر هر دو جامع بگوزاوی. شما ابراهیم یلمازم جبنا خاطر هر دو جامع بگوزاوی. شما حسین یلماز بنا خاطر مصطفی. شما جنگیز بنا خاطر مهی. بله شما زندان خاطرم بنا خاطر سرگوبند یمان بخوا حمید کارتال. شما زندان خاطرم بنا خاطر امام سرگوبند یمان بخوا حامد کارتال. شما شارت بارستوام جبنا خاطر هر دو جامع زمای نازدار بشی. بله شما شما می‌خوانم جبنا خاطر سند نبید خالقت و خون محرم بامر. بله دست صد فرشتم عزیز شبانم جبنا خاطر هر دو جامع بگذامی همین می‌خوانم. جبنا خاطر هر دو جامع مالوات آزادی هر دو جامع بگذامی. شما ایلیاس لوجستیکی هم جبنا خاطر هر دو جامع بگذامی همی میبانم. شما برادر کنم جبنا خاطر هر دو جامع بویخوام عبدالحمید آلگو. شما برادر کنم جبنا خاطر هر دو جامع بویخوام عبدالحمید آلگو. عرفان گناش بنا خاطر هر دو جامع بگذامی. بله شما عرفان گنام بنا خاطر اون گنو ایلسی. بله شما صبح دلال سگانش بنا خاطر خیر خاطرنا پاترون خوال مال آقایا. شما صبحش بنا خاطر خیر خاطرنا هبان خواه ایش سر چاقی میهاتی یعنی خیلی. Zeki Yılmaz, Mahçun Yılmaz, Cengin Yılmaz, Basa Prem. Bale, ben satılış می‌خوانم عثمان و سگم دیاریش بنا خاطر هر دو جامع بگوزامی مالمات آزادی رز و سلام و حرمت سر جاما. بله شبا شنور الله سیمنم جبنا خاطر احمد باران جبنا خاطر علی جان و جماعتوی. شبا شبا بارانش بنا خاطر بویما. شبا شارتمان چوبانم بنا خاطر بگوزامی جماعتی. Thank you. Malbata wî. Bele şabaşavanî berberam ji bona xatirê makî insan ji bona xatirê xêrhatina hemî misafiran. صافي ولا شبشام جبارش بنا خاطر سرگوبندی خالقان هرچی صاحب و جماعتاوی. بله اشکرم خورنه با گوبنده مالا که قمر جینی که خدمت بکن. شباشا جبارم بنا خاطر هر دو چافه خالق و حاجی زاد. شباشا شفیقا شبنا خاطر قوچی بگیا شباشا شفیقا شبنا خاطر همی میمانا شباشا شفیقا شبنا خاطر همی میمانا شباشا شفیقا شبنا خاطر بگوزوی Hakin. شباشا شفیقش بنا خاطر هر دو تبه بگو صوفی. وی سلحان شافه منی سلحان. مسافرها برای 500 رجل عزیز شمانش بنا خاطره هر دو جمع بوی خواه و آیلا خواه بله ج طرف حاجی نزیر چوبانم جبنا خاطره کک پشه مالباتا ساوی خواهر زیوی جبنا خاطره هر دو جمع بوی ساوی مالباتاوی همین مسافران رز سلام و حرمت سر جوان. باشخان حسین یلمازش بنا خاطر خانه به حاجی باشخان شباشا جنگیز یلمازش بنا خاطر خانه بام حاجی باشخان شباشا جنگیز یلمازش بنا خاطر حاجی باشخان شباشا بله شباشا جنگیز یلمازش بنا خاطر حاجی باشخان. شباشا محمی چوبانم جبنا خاطر هر دو جمع برای زمین ابراهیم کیلتیر بله شباشا عبدالله کیلتیرم جبنا خاطر حاجی شامی جماعتاوی بله شباشا عبدالله کیلتیر جبنا خاطر حاجی شامی جماعتاوی. شباشا عبدالله كنترج بنا خاطر همي میبانم شباشا ما بزاوی عبدالله كنترج بنا خاطر بوکو زاوی آیلا زاوی شباشا ما بزاوی عبدالله كنترم بنا خاطر امینان دلوی شباشا ما بزاوی عبدالله كنترم بنا خاطر برای فاری شباشا ما بزاوی عبدالله كنترم بنا خاطر توای میبانم بنا خاطر بکوزامی همی میبانم شباشا عبدالله کترش بنا خاطر بکوزامی اسماعیل سمی عزیز سمی ولی شباشا که درش بنا خاطر بازار فرانسا دعوت هر دو چمه بگوزاوی همین کلتیش بازار فرانسا بنا خاطر بگوزاوی همین کلتیش بازار فرانسا بنا خاطر دایتا زاویش بنا خاطر دایتا خود درایتا شباشا جعفر کلترم بنا خاطر مرکزی خواه ولی شباشا همین کلتیش بازار فرانسا بنا خاطر هر دو چمه بگوزاوی هر دو جنبه بگذاری حمیم سفرام ولی ز طرف خاندان سفراسی ملیار که دیاریش بنا خاطر هر دو جنبه بگذاری ولی جهاندان سفراسی ملیار که دیاریش بنا خاطر حمیم سفرا هر دو جنبه بگذاری. سلحان بله شباش علی سکمانم برا خاطر سلحان سکمان شباش سمید زران تو مطیفه هم. Asya. شاباشا مهدی چوبانان بنا خاطر هر دو چاوه بکو زاوی آیلا زاوی. شاباشا جلال سیارم بنا خاطر بسمان خواست.